ڏوهارين کي سرعام رستو کلي ويو آهي، سرعام هتي ڪرپشن ۽ ڊڪيتي هلي ٿي، دن ڏهاڙي بائي پاس تي وهندڙ روڊ تي روڪ 5 لک رقم واپارين کان هي ڊاڪٽر بيٺي آ ڦر ٿي وئي آ. ايس پي شاهزيب چاچڙ صاحب ڇا تنهنجي سپاهين وٽ گوليون ڪونهن؟ ڇا تنهنجي هٿيار ۾ گوليون ڪونهن؟ ڇا انهن ڏوهارين وٽ گوليون آهن؟ ڏوهاري ته ڪمزور هوندو آ، ڌاڙيل ته ڪمزور هوندو آ، اهو بيغيرت آخر اهو بيغيرت تنهنجي پوليس کي ڇو زور آ شاهزيب چاچڙ صاحب ڇا جي لاء؟ ڊي I جي لاڙڪاڻا صاحب جج چيف جج صاحب آخر ڇا جي لاء توهان ڪمزور ٿي ويا آهيو؟ ڇو وردي کي ڪمزور ڪيو ٿا؟ ڇو پوليس کي گورنمينٽ کي ڪمزور ڪرڻ ٿا چاهيو؟ ڏوهاري آخر آهن ڇا؟ ڏوهاري پاڻ کي سمجهن ڇا ٿا؟ ايس پي صاحب جهڙو نالو اٿي اهڙو نالو روشن ڪر، ايتري ٿي روڊ نه کولنداسين شاهزيب چاچڙ صاحب جيتري ٿي تون نه ايندين، جيتري ٿي انهن ظالمن جو خاتمو نه ڪندين. ڇا ڏوهاري مٿئون لهي آيا آهن؟ ڇا ڏوهارين جي بادشاهي آهي؟ جيتري ڏوهاري عروج تي ظلم ٿي ويو آهي، ايڏي ڪرپشن هلي ٿي، ايترو ناجائزي هلي ٿي. ايس پي صاحب تنهنجو نالو ٻڌو آهي چاچڙ صاحب انصاف ڪندو آهي، اڄ تنهنجو انصاف ڪاٿي آهي؟ ڪاٿي آهي اڄ تنهنجي گورنمينٽ؟ مهرباني ڪري چاچڙ صاحب اچ هتي اچ، مهرباني جهڙو نالو ٿي اهڙا پوليس وارا به اهڙا ڌار، اهڙا پوليس وارا ڌار. ڪاٿي آ تنهنجي پوليس؟ ڪاٿي آ؟ ڇو ايڏي ناجائزي؟ ڇو سنڌ سٻاجهڙي سان ناجائزي ٿي هلي؟ ڇو ڇا جي لاء ايڏو سنڌ سان ناجائزي آ؟ ڇو ٻاهرين ملڪن ۾، ڇو ٻين ملڪن ۾ ڏوهه ناهي؟ ڇا جي لاء ڏوهه هتي هلي ٿو؟ ڇا جي لاء؟ هي پوليس آ، هي ٿاڻو آ، هي پڪيٽ آ، ڇا جي لاء ڏوهه ٿي ٿئي؟ ڇا جي لاء سنڌ وارن سان ظلم ٿو ٿئي؟ ڇا جي لاء سنڌ رهڻ وارن سان ناجائزي ٿي ٿئي؟ حڪمران به ظالم، گورنمينٽ به ظالم، ڇو انهن بيغيرتن ڌاڙيلن کي کلي عام سري عام ڍلو رسو ڏنو ٿو وڃي؟ ڇا جي لاء انهن جي واڳ کولي ٿي وڃي؟ ڇا جي لاء ناهي عوام کي اجازت ڏني هٿيار کڻڻ جي؟ انهن ڪتن جو، انهن بيغيرتن جو مقابلو اسان ڪنداسين. براء مهرباني ايتري تي روڊ نه کلندي ايس پي صاحب، ايتري تي نه کلندي جيتري تي انهن دلن کي پڪڙي گرفتار ڪري غريبن جو حق وٺي نه ڏيندي، جيتري تي باطلن کي پنهنجو رستو وٺي گرفتار نه ڪندي، ايتري تي اسان ڪڏهن به نه وٺنداسين، نه هٽيائون نه هٽنداسين. ڇو اسان کي پريشان ٿو ٿي وڃي؟ ڇا اسان سنڌ وارا ايڏا ڪمزور آهيون؟ ڇا اسان سنڌ رهڻ وارن جا ايڏي ناجائزي؟ ڇو اسان مسلمان نه آهيون؟ اسان ان ملڪ جي رهڻ وارا نه آهيون؟ برائي مهرباني.